شمائل النبي صلى الله عليه وسلم. عن أبي إسحاق قال: سأل رجل البراء بن عازب: أكان وجه رسول الله صلى الله عليه وسلم مثل السيف؟ قال: لا بل مثل القمر. أبو إسحاق ودالويه البراء بن عازب غاريهوغا ميهكو سوال دنويه رسول الله صلى الله عليه وسلم ಗೆ ಮೂನು ಫುಳಕಿ ಉಜಾಲ ಕಮ ಬಟ್ಟಮುಗ ಕಂಡಿಯೆ ಫದ ಮೂನು ಫುಳೆತ್ತೋಯೆ ಎಕಲೆಗೆ ಫಾನು ವಿದಾಳುವೆ ನೂನೆಕೆ එහෙනෙක්කමಕು ಉಜಾಲ ಕಮ ಬಟ್ಟಮುಗ ಹಂದು ಫದ ಮೂನು ಫುಳೆಕೆ